صل۔ تھوڑی آواز اور ݙے بھائی، سارے پڑھو، اللہم۔ بہت بڑا مجمع ہے، سارے پڑھو ادا، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، کیا بات ہے؟ علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و سندنا و مأوانا و ملجانا و ملجانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ عرب دی زمین اے، طائف دا شہر اے، 14ویں رات دا چن چمکدا کھڑا ہے تے اماں حلیمہ دے پنگھوڑے وچ آمنہ دا لال ہے۔ بی بی شیما فرماندی اے، میں جو ایویں اپݨے ویر کوں، نبیاں دے پیر کوں، سراج منیر کوں ݙٹھا، میں ݙٹھا میݙا ویر اپݨے سڄے ہتھ دی شہادت آلی انگل گھمیندا اے۔ پتہ نہیں حلالیاں دے کتنا ہاں ٹھرسن، تساں سمجھ ڳئے ہو۔ حضور ایویں انگلی اٹھیندن تے چن آسمان دا میرے نبی دا کھݙوݨا بݨ ویندا ہے۔ سبحان اللہ۔ شاباش، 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 شاباش۔ کھݙوݨا بݨ ویندا ہے۔ بی بی شیما فرمیندی ہے، میں نزدیک ڳئی ہاں، میں جیڑھے ویلے ڳئی ہاں، غیب وچوں آواز آئی ہے، شیما حیران نہ ہو، اے طائف دا نبی نہیں، اے تاں کائنات دا نبی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ اے کائنات دا نبی نہیں، اے تاں عرشاں دا نبی ہے، اے آسماناں دا نبی ہے۔ بی بی آہدی ہے، غیب وچوں آواز آئی ہے، اہلا و سہلا محمدا، تولد تعبد تجوہد محمدا۔ ایندا معنی میں کیتا ہے، بی بی آہدی ہے، چناں دا چن ہے آیا۔ واہ واہ، سبحان اللہ۔ چناں دا چن ہے آیا۔ ادا بھائی رہو، مہربانی کرو، محفل خراب نہ کرو، اس کو بٹھا دیں سائیں، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، مہربانی کریں۔ چناں دا چن ہے آیا، چناں دا چن ہے آیا۔ تے ثانی ایندا کوئی نہیں، چناں دا چن ہے آیا۔ شاباش۔ ثانی ایندا سائیں، جو ہاتھ اٹھا سکتے ہو، ہاتھ اٹھا کے۔ چناں دا چن ہے آیا، تے ثانی ایندا کوئی نہیں۔ بی بی آمنہ دا اے ڄایا، تے ثانی ایندا کوئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بی بی آمنہ دا اے ڄایا، تے ثانی ایندا کوئی۔ یہ جو کھڑے ہوئے ہیں، یہ کبھی نہیں پڑھتے، یہ بیچارے ایسے ہی آئے ہوئے ہوتے ہیں۔ بی بی آمنہ دا اے ڄایا، تے ثانی ایندا کوئی نہیں۔ کعبے نے نعرہ لایا، تے ثانی ایندا کوئی نہیں۔ کعبے نے نعرہ لایا، تے ثانی ایندا کوئی۔ پتہ چلے کہ دبی خشک وچ حضور دے نوکر آئے بیٹھے ہیں۔ ایسا نئیں ایندا کوئی۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، جیڑھے بندے ہتھ نہیں چیندے، میں ݙیہدا ٻیٹھاں جی، میں کیا آہدا ٻیٹھاں۔ ساݙا ہویا بخت سوایا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ ساݙا ہویا بخت سوایا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ توں لبیک دا نعرہ وی لایا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ توں لبیک دا نعرہ لایا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ توں لبیک دا نعرہ لایا، ایسا نئیں ایندا کوئی۔ بڑی خوش ڳالھیں میلاد ہے منایا، ایسا نئیں ایندا کوئی۔ ہتھ بلند کر کے۔ لبیک دا نعرہ لایا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ چناں دا چن ہے آیا، ایسا نئیں ایندا کوئی نئیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ بی بی آمنہ پاک دی عمر مبارک ہے 16 سال۔ میرا آج دل ہے کہ آج میں آپ کو حضور کی اماں کی شان سناؤں۔ میرا دل ہے، آپ میرا دل توڑیں گے تو نہیں نا؟ سائیں، میں آپ کی اماں کی تعریف کروں، آپ خوش ہوں گے۔ آپ میری اماں کی تعریف کریں، میں خوش ہوں گا۔ یہ ایک بات طے ہے۔ اور اگر ہم حضور کی اماں کی تعریف کریں تو حضور کتنے خوش ہوں گے سائیں۔ اس لیے آج آپ آرام سے شور نہ کریں، بی بی آمنہ کا ذکر کرتے ہیں تاکہ آمنہ کا بیٹا ہم سے راضی ہو جائے۔ بی بی آمنہ طیبہ طاہرہ دی عمر مبارک ہے کتنا سائیں؟ واہ سائیں واہ، آپ کی کیا بات ہے، 16 سال۔ بی بی نے ہک خواب ݙٹھا۔ اے شادی ہووݨ توں پہلے، رشتہ ہووݨ توں وی پہلے خواب ݙٹھا۔ تے ول خواب دا ذکر اپݨی ݙاݙی کوں کیتا۔ کیونکہ بچیاں دی، نیاݨیاں دی عادت ہوندی ہے، بابے نال زیادہ گفتگو نہیں کریندیاں، اماں کوں دل دا حال نہیں ݙیندیاں۔ ݙاݙی کوں یا ݙاݙے کوں ڳالھ کریندیاں۔ ݙاݙی دے قریب ہو کے آہدی ہے، ݙاݙی اماں، میں رات خواب ݙٹھا ہے۔ تہاکوں اے خواب سمجھ آ ڳیا، تہاکوں تقریر ساری سمجھ آ ویسی۔ باقی میں بقلم خود جعفر قریشی 23 سال سے نبی نبی کر رہا ہوں۔ مجھے پتہ ہے، میرا تجربہ ہے، ہووے مچھلی تے اوکوں ترݨ دا طریقہ نہ آوے، او مچھلی نہیں۔ ہووے مرغا تے اوکوں اذان ݙیوݨ دا طریقہ ہی نہ آوے، او مرغا نہیں۔ ہووے پھل تے او خوشبو نہ ݙیوے، او پھل نہیں۔ ہووے امتی تے نبی دے ذکر اچ چپ کر ٻاہوے، او ادا امتی ہی نہیں۔ سائیں مہربانی، سائیں مہربانی۔ پیچھے جو حضرات بیٹھے ہیں، مالک ان کی عزتوں میں اضافہ فرمائے۔ آپ سب کا آنا، بہت بڑا اجتماع ہے۔ صوبہ سندھ دے بہت وݙے وݙے میلاداں وچوں ہک میلاد ہے جیڑھا دبی خشک دے لوگاں دی قسمت وچ ہے کہ سارا ضلع کٹھا ہوندا ہے۔ اے تساں احسان منو پروفیسر محمد عظیم دا، اللہ اس کی قبر پر کروڑوں رحمتیں نازل فرمائے۔ وہ ہمیں بار بار یاد آتا ہے، بہت یاد۔ بی بی آمنہ پاک نے کیا ݙٹھا سائیں؟ ماشاءاللہ، خواب ݙٹھا۔ اپݨی ݙاݙی کنے آ ڳئیاں، ݙاݙی، میں رات خواب ݙٹھا ہے۔ رات خواب ݙٹھا ہے۔ آرام نال سݨنا ہے سائیں، ماؤں کا ذکر آرام سے سنا جاتا ہے۔ میں رات خواب ݙٹھا ہے۔ فرمایا، میری پوتری، کیڑھا خواب ݙٹھا ہے؟ آہدی ہے، ݙاݙی اماں، میں رات خواب ݙٹھا ہے، اللہ پاک نے میݙی جھولی وچ 14ویں رات دا چن رکھ ݙتا ہے۔ 14ویں رات دا چن رکھ ݙتا ہے۔ اچھا، فرمایا، اماں ول اوندی روشنی دے نال زمین وی روشن تھی ڳئی، آسمان وی روشن تھی ڳیا۔ تے اماں ݙاݙی، اوندی روشنی نال سارا جہان روشن تھی ڳیا۔ بیٹیاں آلو، جلے حضور دی ݙاݙی نے سݨیا، بی بی دیاں اکھاں وچوں آنسو آ ڳئے۔ فرمایا، آمنہ، سچی بات ہے، خواب ݙٹھئی؟ بی بی آہدی ہے، بابا، اماں، ݙاݙی، میں وہب بن منبہ دی بیٹی ہاں، میں اڄ تک جھوٹ نہیں ٻولیا، میں خواب ݙٹھا۔ حضور دی کیویں پڑھاں، حضور دی اماں دا اے ڳالھ کرݨ ہا۔ بی بی آمنہ دی ݙاݙی فرمیندی اے، ول مبارک ہووی، تیݙی جھولی وچ نبیاں دا سردار آسی۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙی جھولی وچ رسولاں دا سردار آسی، تیݙی جھولی وچ نبیاں دا غمخوار آسی، تیݙی جھولی وچ اللہ دا پیارا آسی، راج دلارا آسی۔ تیݙی جھولی وچ میݙی پوتری صاحب قرآن آسی، نبیاں دا سلطان آسی۔ اور فرمایا، آمنہ، ایں خواب دا ذکر تیں اپݨی اماں کوں وی نہیں کرݨا، اپݨے ابے کوں وی نہیں کرݨا۔ اے ڳالھ میݙے تک ہو ڳئی، ایݙے خواب نظر آیا اے ادا سائیں، اُݙے حضور دا ݙاݙا پاک اپݨے 12 پتراں دے درمیان ٻیٹھا اے تے فرمیندے، عبداللہ۔ جی بابا۔ فرمایا، عبداللہ، توں کعبے نال میݙی گدی تے ونڄ ٻہہ۔ او اُݙے چلیا ڳئے۔ حضور دے ݙاݙے اپݨے 11 پتریں کوں آکھیا اے، میرے پترو، میرا دل اے۔ بابا کیڑھا؟ فرمایا، میݙا دل اے، میں عبداللہ دی شادی کراں۔ سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے سائیں۔ میں عبداللہ دی شادی کراں۔ حضور دے ݙاݙے دا وݙا بیٹا حارث اے۔ آہدے، ابا، ساکوں تاں تیݙے توں ݙر لڳدا اے، ساݙا تاں اپݨا دل اے کہ عبداللہ سہرے پاوے، عبداللہ گھوٹ بݨے، عبداللہ دولہا بݨے۔ فرمایا، میݙے پترو، ول چلو، میں عبداللہ دا رشتہ منگݨ وینا۔ آپ دے بیٹے آہدن، ابا، توں مکے دا سردار ہیں، کعبے دا سردار ہیں، توں نہ ونڄ، ساکوں بھیڄ۔ فرمایا، نا، نا، بیٹیاں غریب دی ہووے تاں او وی قیمتی ہوندی اے، امیر دی بیٹی ہووے تاں او وی قیمتی ہوندی اے۔ میں خود منگݨ وینا۔ حضور دا ݙاݙا جان اڳاں اڳاں، آپ دے چاچے پچھاں پچھاں۔ او جیڑھے ویلے وہب بن منبہ اپݨے گھر دی چھت دے اُتے حضور دے ݙاݙے پاک نوں آندا ویکھیا اے، دل وچ آہدن، اڄ تک کہیں دے گھر نہیں آیا، میݙے گھر آلے پاسے آندا پیا اے، خدا خیر کرے۔ اے سیڑھیاں توں تلے اتردے پئے ہن، تلے انہاں دی ماء کھڑی ہئی، جنہیں کل خواب دی تعبیر اپݨی پوتری کوں ݙسی ہئی۔ آہدی اے، آمنہ دا بابا، خیر تاں ہے؟ آہدے، اماں، اڄ ساݙے دروازے تے مکے دا متولی، کعبے دا سردار آندا پیا اے۔ فرمایا، گھبرا نہ، خود نہیں آندا پیا، خواب دی تعبیر مکمل ہوندی پئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بڑے آرام نال سݨو، شور نہیں مچاوݨا۔ آنسو وی وہیندے ٻیٹھے ہو، آرام نال سݨ گھنائے ادا۔ آج کے سردار اور ہوتے ہیں، جو اس وقت کے سردار تھے وہ اور ہوتے تھے۔ آج کے سردار اے سردار کیسا ہے؟ آپ حضور دے نانے دے گھر دے قریب آئے، نانے جان نے ڈیرہ کھولیا، مہمان خانہ کھل ڳیا۔ آپ دے حضرت عبدالمطلب دے بیٹے ٻہہ ڳئے، حضرت عبدالمطلب کرسی تے ٻہہ ڳئے۔ حضرت وہب بن منبہ فرمیندن، عبدالمطلب کیویں آئے ہو؟ میݙی ٻولی سمجھ آندی پئی ہے؟ آپ کا جب بیٹا جوان ہو ادا، اگر آپ نے بھائی سے رشتہ لینا ہو تو بدمعاشی نہیں کرنی، اس سے اس رنگ میں رشتہ لینا ہے جیسے حضور کا دادا رشتہ مانگ رہا ہے۔ اگر تیں اپݨی بھیݨ کنے رشتہ منگݨا ہے اپݨے بیٹے دا، تاں منہ ٹیڑھا کر کے نہیں منگݨا۔ بیٹیاں ہر کہیں نوں پیاریاں ہوندیاں ہن۔ سائیں، آپ بہت اچھا سن رہے ہیں، میں کیویں پڑھاں، حضور دا ݙاݙا جان کیویں رشتہ پیا منگدا ہے۔ آپ فرمیندن، وہب، میں کون ہاں؟ او آہدا ہے، تسی کعبے دے متولی ہو، مکے دے سردار ہو، 70 سرداراں دی پڳ تہاݙے سر تے ہے۔ فرمایا، وہب، اڄ میں تیرے توں بھیک منگݨ آیا۔ اللہ آپ کو سلامت۔ میں بھیک منگݨ آیا۔ حضرت وہب بن منبہ رو کے آہدن، سائیں، تساں سردار ہو، میرے کول بھیک منگݨ کیویں آئے ہو؟ فرمایا، بھیک وی منگݨ آیا، تیکوں کجھ ݙیوݨ وی آیا۔ حضور دا نانا فرمیندا ہے، منگو، کیا منگدے وے؟ فرمایا، ادا، اپݨی آمنہ میکوں ݙے ݙے، میݙا پتر عبداللہ توں رکھ چا۔ ہائے، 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 سبحان اللہ۔ یہ ہے رشتہ مانگنے کا طریقہ۔ آج ہمیں رشتہ مانگنے کا طریقہ ہی نہیں آتا۔ ہمارے اندر دولت گھسی ہوئی ہوتی ہے۔ ہم غریب کی بیٹی کو ادا بیٹی ہی نہیں سمجھتے۔ دیکھو کتنا حضور کے دادے کی عزت ہے۔ اور منگدے کیا پن؟ آہدن، سائیں، میں تو بھیک مانگنے آیا ہوں، مجھے اپنی بیٹی دے دو، میں اس کے بدلے میں آپ کو عبداللہ جیسا بیٹا دوں گا۔ حضور دے نانے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ مرید حسین، عبدالمطلب فرماتے ہیں، بھائی، اگر نہیں دینی مجھے انکار کر دو۔ رووو نہ ادا، میں تیکوں رواوݨ نہیں آیا۔ حضور دا نانا فرمیندا ہے، سرکار، میکوں رشتہ منظور ہے۔ ساݙے ہاں وی اے بیماری ہے نا۔ جعفر قریشی سائیں، میری بیٹی ہے جوان، رشتہ نہیں آ رہا، دعا کرو۔ ہم دعا کرتے ہیں یا نہ بھی کریں تو رشتہ آ جاتا ہے۔ پھر آپ کہتے ہیں کل آنا، پھر پرسوں آنا، پھر ترسوں آنا، پھر 8 دن بعد آنا۔ او بھائی، میں تو بچی کے مامے سے پوچھوں گا، میں بچی کے چاچے سے پوچھوں گا، تمہیں شرم نہیں آتی؟ اگر چاچے مامے نے لینی ہوتی تو اس کو آنے کی ضرورت ہی کیا تھی؟ مجھے بتاؤ تو سہی نا۔ سچ ہے۔ سائیں، جب میری بیٹی کو اس کے ماموں نے نہیں لینا، مجھے کیا ضرورت ہے؟ جب میری نیاݨی کو میرا بھائی نہیں لینا چاہتا، مجھے کیا ضرورت ہے؟ یاد رکھنا سندھ آلیو، جیسے سبزی بڑی جلدی باسی ہوتی ہے، ایسے بیٹیاں بھی جلدی جلدی باسی ہو جایا کرتی ہیں۔ میرے نبی فرمایا، کچھ کام ایسے ہیں جو جلدی کیا کرو۔ اذان آئے تو نماز میں جلدی کیا کرو، کوئی فوت ہو جائے تو جنازہ پڑھانے میں جلدی کیا کرو، کسی سے قرضہ لو تو ادا کرنے میں جلدی کیا کرو۔ اور آقا نے فرمایا تھا، کوئی گناہ ہو جائے تو معافی مانگنے میں جلدی کیا کرو۔ اس قرآن کی قسم ہے، میں ہتھ رکھ کے پیا پڑھداں۔ میرے نبی فرمایا، تیری نیاݨی جوان ہو جائے تو شادی میں جلدی کیا کرو۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ اللہ تہاݙے آنسو قبول کرے میرے پیارو۔ اللہ کرے سائیں، جو رو رہے ہو نا، میں یہی دعا کروں گا، اللہ آپ کو حضور کا دیدار کرائے اور حضور فرمائے کہ تو دبی خشک میں ہماری ماں کے ذکر میں رو رہا تھا، ہم تجھے اپنا دیدار کرانے آئے ہیں۔ میرے نبی دا دادا فرمیندا اے، میں رشتہ منگݨ آیا۔ فرمایا، رشتہ منظور ہے، منظور ہے، منظور ہے۔ اب مجمع اجازت دے تو میں یہاں قرآن پڑھوں۔ اگر آپ اجازت دیں تو میں قرآن پڑھوں۔ اللہ فرمیندا ہے، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد۔ ہݨ ترجمہ سݨو تے تہاݙا ہاں ٹھر جاوے۔ اللہ فرمیندا ہے، لا أقسم بهذا البلد، او میرا نبی، میکوں قسم ہے تیرے شہر مکہ پاک دی۔ سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ شاباش، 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 شاباش۔ لا أقسم بهذا البلد، میکوں قسم ہے تیرے مکے پاک دی۔ اللہ مکے کی قسم اٹھاتے ہو، اس میں آپ کا گھر ہے۔ فرمایا ہے، مگر اس لیے قسم نہیں اٹھائی۔ اللہ تو یہاں صفا مروہ ہے، فرمایا ہے، مگر اس لیے قسم نہیں اٹھائی۔ اللہ یہاں زمزم ہے، فرمایا ہے، مگر قسم نہیں اٹھائی۔ اللہ سائیں یہاں میدان عرفات ہے، فرمایا ہے، مگر قسم نہیں اٹھائی۔ اللہ یہاں منیٰ ہے، فرمایا ہے، مگر قسم نہیں اٹھائی۔ اگر آپ کے سینے میں ٹھنڈ پڑ جائے تو اپنی ماں کا شکریہ ادا کرنا۔ اللہ پھر قسم کیوں اٹھائی؟ فرمایا، وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، اسی لیے مکے کی قسم اٹھائی ہے کہ اس مکے میں آپ کے پاؤں مبارک لگتے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ جی، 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 ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ یہ بھرچونڈی شریف کے جو مریدین ہیں وہ نعرے لگا رہے ہیں، آپ نہیں بول رہے۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ لہلہاتا ہوا مجمع، آج سب سے بھی زیادہ مجمع ہے الحمدللہ آپ کے اس مرکز میں۔ اللہ فرماتا ہے، وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، ہم قسم اسی لیے کھاتے ہیں کہ آپ کے پاؤں مبارک اس زمین پہ لگتے ہیں۔ پتہ نہیں سندھ والے کتنا مہمان نواز ہو، جہاں نبی کا ایک پاؤں زمین پہ لگے، اللہ اس کی قسم اٹھاتا ہے، اور جس پیٹ میں نبی 9 مہینے رہ جائیں، وہ بی بی آمنہ کتنا شان والی ہے۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ۔ لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ محبوبا مجھے قسم ہے، او محبوبا مجھے قسم ہے تیرے شہر دی، کیونکہ اس شہر میں تو رہتا ہے۔ تے ول میں کیوں نہ آکھاں، نبی سلطان دتئی۔ مرید کی فرمائش ہے تو یہ پوری۔ بھائی میں وہیں رہو نا، کیا تکلیف ہے او مولانا آپ کو؟ بیٹھو ادھر۔ نبی سلطان دتئی، سوہݨا قرآن دتئی، نبی سلطان، آپ راستہ دیں، سید آ رہا ہے، راستہ دیں۔ نبی سلطان دتئی، سوہݨا قرآن دتئی۔ بھئی اللہ، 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 اللہ۔ جی ہتھ بلند کر کے، اللہ، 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 اللہ۔ آلِ نبی اولادِ علی پیر سید توفیق علی شاہ صاحب آ ڳئے، آئے ہتھ بلند کر کے، شمس الضحیٰ ݙتئی، بدر الدجیٰ ݙتئی، شمس الضحیٰ ݙتئی، بدر الدجیٰ ݙتئی، تیری بڑی شان مولا، پیر سید توفیق شاہ ݙتئی۔ اللہ، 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 اللہ۔ لا أقسم بهذا البلد۔ بسم اللہ، سائیں بھائی، یہ آتا رہے گا پسینہ، یہ ہے سائیں، یہ ہے۔ آپ یار ادھر بیٹھ جاؤ، مہربانی کرو، تمہیں نبی کا واسطہ سائیں، علی کا واسطہ، تمہیں سید پیر توفیق شاہ کا واسطہ۔ دل دے کنے نال سݨو ابا، بھائی کتھوں آئے؟ بھائی۔ لا أقسم بهذا البلد۔ آئے، آئے۔ محبوب، ہمیں آپ کے امن والے شہر کی قسم۔ اللہ قسم کیوں چینا ہے؟ تیرا گھر ہے۔ فرمایا کوئی نہ، وأنت حل بهذا البلد۔ قسم ہیں واسطے چینا، توں ایں شہر دیاں ڳلیاں وچ ٹردا جو ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ، اڳوں اللہ جیڑھی قسم چاتی، او کمال ہے۔ فرمایا، ووالد وما ولد۔ توجہ ہے سائیں؟ ہے توجہ؟ پہلے قسم چاتی ہے شہر دی، ول چاتی ہے محبوب دے چلݨ پھرݨ دی، ول اڳوں اللہ فرمیندا ہے، ووالد وما ولد۔ سائیں، اس کے تین ترجمے مفسرین نے لکھے ہیں، ہم سنیوں کو یہ تینوں منظور ہیں۔ آج میں تریے ترجمے تہاکوں سݨا ݙینا، موبائل آلیا۔ پہلا ترجمہ، ووالد وما ولد، محبوب تیݙے ابے آدم دی قسم تے تیݙی اماں حوا دی قسم ہے۔ شاباش، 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 شاباش۔ ݙوجھا ترجمہ ہے، ووالد وما ولد، محبوب میکوں تیݙے ݙاݙے ابراہیم دی قسم تے اوندی گھر والی ہاجرہ دی قسم ہے۔ ادا یہ جو تریجھا ترجمہ ہے، تہاݙا ہاں ٹھار ݙیسی۔ ووالد وما ولد، محبوبا میکوں تیݙے بابے عبداللہ دی قسم تے تیݙی اماں آمنہ دی قسم ہے۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سائیں، سبحان اللہ، رشتہ ہو گیا۔ رشتہ، کس کا رشتہ ہو گیا؟ آپ بولیں گے تو ہم بولیں گے، ہم آپ کے باپ کے نوکر نہیں ہیں۔ ہاں، کس کا؟ حضرت عبداللہ پاک دا۔ کیندے نال؟ بولو۔ بی بی آمنہ نال۔ ادا جب گھوٹ کنوار بیٹھے ہوں نا، تو ماں کو بڑے اچھے لگتے ہیں، ابے کو بھی بڑے اچھے لگتے ہیں۔ حضور دی دادی پاک جیڑھے ویلے آمنہ بی بی کوں عبداللہ پاک نال ݙیکھیا نا، آہدی، اللہ تیرا بڑا شکر ہے، تیرا بڑا شکر ہے، تیرا بڑا شکر ہے۔ تے مکے دیاں عورتاں آویں نا، حضور توفیق شاہ صاحب، تے آکھے نا، محمد دی ݙاݙی، تیری جیڑھی بہو راݨی ہے، او وی بڑی سوہݨی ہے، عبداللہ وی بڑا سوہݨا ہے۔ تے بی بی آکھیا، گھبراؤ نہ، اے جوڑی وی سوہݨی ہے، جیڑھا اللہ پتر ݙیوے گا، او سوہݨیاں توں سوہݨا ہوئے گا۔ سبحان اللہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ آکھو سبحان اللہ۔ اور سائیں حضور دا جیڑھا ابا ہا نا، اوندا نام نامی، اسم گرامی ہا حضرت عبداللہ۔ حضرت عبداللہ پاک، آپ اتنے اتنا سوہݨے ہن کہ جݙݨ بی بی آمنہ نال آپ دا نکاح ہویا ہے نا حضرت، مکے دیاں، عرب دیاں 200 لڑکیاں مر ڳئیاں اس وجہ نال، کاش اے گھوٹ ساݙا بݨے ہا۔ اوئے جیندا ابا اتنا سوہݨا ہووے، او سوہݨا مٹھڑا محمد کتنا سوہݨا ہوسی۔ سائیں، آج میں حضور کے ماں باپ کی تعریف کر رہا ہوں اور کرنی بھی چاہیے۔ ہاں، ربیع الاول کے دن ہیں تو ہم ان کی تعریف کریں گے نا۔ موسم ہوتا ہے نا ہر چیز کا۔ یقین فرماؤ، میں کیویں پڑھاں، شوکت بھائی، مجمع کیویں سݨسی؟ شادی کوں تقریباً 6 مہینے تھئے ہن تے جناب عبداللہ پاک آمنہ بی بی نوں فرمایا، آمنہ، میݙا دل ہے میں ونڄ کے مزدوری کراں۔ کیا کراں؟ کیا کراں؟ مزدوری کراں۔ ٻہوں توجہ، اگر میریاں بیٹیاں سݨدیاں ٻیٹھیاں ہوون تے انہاں کوں میݙی عرض سمجھ آوے تاں غور کریسن۔ بی بی آمنہ فرمیندی، عبداللہ، میرے سے کیا پوچھتے ہو؟ اپنے ابا سے پوچھو، وہ تمہارا مالک ہے۔ اپنی اماں سے پوچھو، وہ تمہاری مالکن ہے۔ میں تو تمہاری گھر والی ہوں۔ آج کی جو ہماری بچی جاتی ہے نا، وہ تو اپنے گھر والے پر قبضہ کر لیتی ہے نا، اس کو ککڑ بنا دیتی ہے۔ تو نے بولنا میرے کہنے سے ہے، چلنا میرے کہنے سے ہے، اٹھنا میرے کہنے سے ہے۔ او تو ڈیݨ کی بچی نہ بݨ نا۔ تو اس کو کہے، تو میرا گھر والا ہے، لیکن تیری جنت جو ہے، وہ تیری ماں کے قدموں میں ہے۔ سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ اور جنت کا دروازہ تیرا ابا ہے۔ ہم مولوی زیادہ زیادہ اماں کی شان پڑھتے ہیں، اماں، اماں، اماں۔ اور جب اماں ابے سے لڑتی ہے نا، تو اولاد بھی پھر ماں کی جھولی میں بیٹھ جاتے ہیں، ابا بیچارہ کلا بیٹھا ہوتا ہے۔ حیا کریں، مہربانی کریں۔ ایک عورت میرے نبی کے پاس آئی تو اس نے سجدہ کرنا چاہا، سجدہ کرنا چاہا۔ یہ میری بات آپ سونے سے لکھیں۔ سجدہ کرنا چاہا، میرے نبی فرمایا، نہ بیٹی نہ، مجھے سجدہ نہ کرو۔ اگر سجدہ جائز ہوتا تو میں تمہیں کہتا تم گھر والے کو سجدہ کرو۔ تو اس کا مطلب یہ ہے، تمہاری جنت تمہاری ماں کے پیروں میں ہے اور تمہاری ماں کی جنت تمہارے پیو کے راضی کرنے میں ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ یہ ہے جنت۔ آپ یک طرفہ ٹریفک نہ چلائیں، یک طرفہ ٹریفک نہیں چلے گی۔ جو عورت تہجد پڑھتی ہو اور گھر والا اس سے ناراض ہو، یاد رکھنا وہ جنت نہیں جائے گی۔ گھر والا ناراض ہے، جنت نہیں جائے۔ علامہ صاحب، ایسے ہے کہ نہیں؟ آپ بولتے رہیں نا تاکہ مجھے پتہ چلے۔ ایسے ہے نا؟ حضور دی اماں فرمیندی ہے، بی بی آمنہ، عبداللہ، میں تیری گھر والی ہوں، آپ اپنے ابا سے پوچھیں، اپنی اماں سے پوچھیں۔ حضرت عبداللہ پاک جناب عبدالمطلب توں پچھدن، بابا، میݙا دل ہے، اساں ہݨ ݙو ہیسے گھوٹ کنوار، ول ہو سڳدے ترائے تھی ونڄوں، تاں میݙا دل ہے میں ملک شام وچ مزدوری کرݨ ونڄاں۔ آپ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ فرمایا، عبداللہ، جیسے یعقوب کو اللہ نے 12 بیٹے دیے تھے، اس کو یوسف پیارا تھا۔ مجھے کعبہ کی قسم، مجھے بھی اللہ نے 12 دیے ہیں، مجھے تو بھی ایسے پیارا ہے۔ آپ بہت اچھا سن رہے ہیں، میں آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ شور مچانے سے محفل نہیں بنتی، ناچنے ٹاپنے سے محفلیں نہیں بنتی، محفلیں تو آہ و زاری میں بنتی ہیں۔ حضور دے ݙاݙے پاک نے جناب عبداللہ پاک کوں اجازت ݙتی۔ توجہ ہے؟ جناب عبداللہ پاک ملک شام وچ ڳئے تجارت دی خاطر۔ تجارت تھی ڳئی، واپس آندے پئے ہن، مدینے وچ آپ دا انتقال تھی ڳیا۔ او جیندی شادی کوں 7 مہینے تھئے ہن، اس گھوٹ دا انتقال ہو ڳیا۔ چاراں بھرا مکے وچ ہن، اماں مکے وچ ہے، ابا پاک مکے وچ ہے، ایندا انتقال تھی ڳئے مدینے دے وچ۔ ادا سئیں، باپ چہرہ نہیں دیکھ سڳا، بھائی جنازہ نہیں دیکھ سڳے، کفن نہیں پہنا سڳے۔ سید توفیق شاہ، تیرے پتر جیون، تیرے مرید جیون، میں کیویں پڑھاں، تساں کیویں سݨسو؟ 20 ݙیہاڑاں بعد ہک آدمی مدینے وچوں مکے آیا، لوکیں توں پچھدا ہے، اتھاں عبداللہ دا بابا ہوندا ہے؟ انہاں آکھے، جی آ ہوندا ہے۔ انہاں آکھے، جی او کتھاں ہوندے؟ لوکیں آکھیا، او کعبے دا متولی ہے، کعبے دے نال ٻیٹھا ہوسی۔ چنانچہ او آیا، عبدالمطلب دے قدماں وچ ٻہہ ڳیا۔ آہدے، سائیں، میں مدینے وچوں آیا۔ فرمایا، کیوں آیا ہیں؟ اونے ڳٹھڑی کھولی ہے، اس ڳٹھڑی وچوں ہک پڳ نکلی ہے۔ او آہدا ہے، سائیں، یہ ایک جوان مدینے آیا تھا، وہ مر گیا ہے۔ جب مرنے لگا تھا، اس نے اپنی پگڑی دی تھی۔ آہدا، مکے ونڄو تاں کعبے دے متولی نوں میری پڳ ݙے ݙیوائے۔ حضور دے ݙاݙا فرمیندے، میکوں پگڑی ݙکھا۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے اونے پگڑی ݙکھائی ہے، حضرت عبدالمطلب ݙٹھے تاں پتر عبداللہ دی پگڑی ہئی۔ او پگڑی جیندے نال آپ دولہا بݨے ہن، آپ ایویں چمݨ پئے ڳئن۔ فرمیندن، یار، اے تاں میرے بیٹے عبداللہ دی پگڑی ہے۔ او میں قربان ہو جاواں، جن کے جوان مر جاتے ہیں ان کو پتہ ہوتا ہے۔ آج عظیم کے ابا سے پوچھو، جب گھر جاتا ہوگا، پوترا سامنے آ جاتا ہے، بیٹیاں سامنے آ جاتی ہیں، بہو سامنے آ جاتی ہے۔ اللہ تہاݙے آنسو قبول کرے۔ پیر توفیق احمد شاہ، حضور دا ݙاݙا ایویں پڳ چمدا ٻیٹھا ہے۔ آہدے، مدینے کا راہی، میکوں ایندے وچوں پتر دی خوشبو پئی آندی ہے۔ ݙسا، میرا بیٹا عبداللہ کیویں فوت ہویا؟ او آہدا ہے، سائیں، وہ تجارت کر کے آ رہا تھا، بار بار مکے دیکھتا تھا، پھر فوت ہو گیا۔ حسین بڑا ہا، جمیل بڑا ہا، حیا والا وݙا ہا۔ سائیں، میرے نبی دے دادا جان، جیویں میں سید دے کنڈ تے ہتھ رکھی ٻیٹھا، آپ نے، عبدالمطلب نے اوندی کنڈ تے ہتھ رکھ کے آکھیا، ادا، ایں خبر دا کہیں نوں نہ ݙسیں۔ میرے 11 پتر نی، او رووݨ پئے جاسن۔ مکے وچ کہیں کوں نہ ݙسیں۔ آپ سارا ݙیہاڑ کعبے نال روندے رہ ڳئے۔ شام تھئی اے، پڳ چا کے اپݨے گھر ڳئن۔ جیڑھے ویلے گھر ڳئن، شوکت تقریر سݨ وے، قرآن دا واسطہ نہ چھوڑ چکے۔ میرے کریم نبی دا نانا ݙاݙا پاک جیڑھے ویلے گھر ڳئے، آپ دی گھر والی آہدی ہے، اڄ عبدالمطلب تہاݙی ٹور وچ تبدیلی کیوں ہے؟ اڄ تہاݙے قدماں وچ لغزش کیوں ہے؟ فرمایا، ٻئی ڳالھ بعد وچ، پہلے ݙسا، میݙی آمنہ کتھاں ہے؟ میݙی بہو رانی کتھاں ہے؟ بی بی آہدی ہے، او کمرے وچ ہے۔ ادا، جگر پھٹنے لگ جاتا ہے مجھ مولوی کا۔ وہ بھی بندہ ہے کوئی جس کو حضور کی ماں کے ذکر میں بھی رونا نہیں آیا، حضور کے بابے کے ذکر میں بھی وہ پتھر کا پتھر ہی رہا۔ یقین فرماؤ، میرے نبی کا دا دادا فرمیندے، آمنہ کتھے ہے؟ سائیں، وہ کمرے میں ہے۔ جلے آپ اچانک کمرے وچ قدم رکھیا ہے، بی بی کوں ݙٹھے نے، او عبداللہ دا بسترا تیار پئی کریندی ہئی۔ اللہ کرے آپ کے جوان جیئیں سائیں، آپ کے گھر آباد رہیں۔ میں پردیسی دعا کر سکتا ہوں۔ اللہ سائیں، آپ دھوپ میں رو رہے ہیں، اللہ آپ پر رحم فرمائے۔ حضور دا دادا فرمیندا ہے، آمنہ۔ بی بی پچھے مڑ کے آہدی ہے، جی بابا۔ فرمایا، اے کیا پئی کریندی ہیں؟ بابا، عبداللہ آنے والا ہے، اس کے لیے کمرہ تیار کر رہی ہوں۔ آپ فرماتے ہیں، بیٹی ادھر آؤ۔ جی۔ فرمایا، یہ کس کا ہے پگڑی؟ بی بی نے ہک پگڑی چائی ہے۔ فرمایا، اے تاں میرے گھوٹ عبداللہ دی ہے۔ فرمایا، تیکوں ݙسݨ آیاں، تیݙے عبداللہ نہیں آوݨا۔ تیرے باپ، تیرے گھر والے عبداللہ نہیں آوݨا۔ سائیں، وہ کیسے؟ فرمایا، وہ مدینے میں انتقال کر گئے ہیں۔ یہ اس کی پگڑی ہے۔ او میری بہو رانی، صبر کریں۔ بی بی آہدی ہے، بابا کوشش کریساں میں صبر کرݨ دی۔ او دبی خشک وچ ٻہہ کے رونے والو، اتنا بڑے مجمع کو حضور دیکھیں، یا رسول اللہ دیکھیے یہ جوان رو رہے ہیں، سوہݨا دیکھیے یہ میرے بوڑھے بھائی رو رہے ہیں۔ اللہ جو بے اولاد بیٹھے ہیں ان کو اولاد دے دیجیے۔ او جیڑھے رو رہے ہو، مالک تہاکوں سلامت رکھے۔ او مرید دی محنت قبول ہووے۔ حضور تہاݙے آوݨ نال محفل نوں رونق لڳ ویندی ہے۔ میں سوچ رہیا ہاں بھئی حضور آ جاون، تساں تشریف لے آئے ہو۔ صاحبزادہ، میرے نبی دی اماں فرمیندی ہے، بابا نہ گھبرا، میں صبر کریساں، میں صبر کریساں۔ قبلہ، اے خبر پھیل ڳئی، بی بی کیسا صبر کیتا ہے، ایسا صبر کیتا ہے جیڑھا کوئی سمجھ ہی نہیں سکدا۔ حضور دی آمد توں تقریباً 2 مہینے پہلے بی بی اپݨے گھر وچ ٻیٹھی ہئی، متھے تے پسینہ آئے تاں پسینے وچ خوشبو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پسینے وچ خوشبو، بی بی دے منہ وچوں لعاب زمین تے ڈھٹھے، لعاب وچ خوشبو۔ بی بی اپݨے کپڑے کوں ادا ہتھ لایا تاں کپڑے وچ خوشبو۔ بی بی رو کے آہدی، اللہ میں بیوہ ہاں، عرب وچ بیوہ خوشبو نہیں لیندی۔ غیب وچ آواز آئی ہے، آمنہ نہ گھبرا، اے تیرا کمال نہیں، تیرے آوݨ والے لال محمد سوہݨے دا کمال۔ سبحان اللہ۔ جی، جی، سبحان اللہ۔ جی، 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 صدقے، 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 صدقے۔ بی بی آہدی، اللہ میں خوشبو تاں نہیں لائی۔ غیب وچوں آواز آئی ہے، نہ گھبرا، اے تیرے آوݨ والے لال باکمال دا کمال ہے۔ سویر تھئی ہے، عورتاں نے حضور دے ݙاݙے جان کوں آکھے، تیری بہو راݨی خوشبو لیندی ہے۔ فرمایا، تہاکوں کل ݙسیساں۔ رات تھئی ہے، حضور دا ݙاݙا فرمیندے، آمنہ۔ جی بابا۔ فرمایا، آمنہ خوشبو لینی ہے؟ فرمایا، نہیں۔ بیٹی خوشبو لینی ہے؟ نہیں لینی۔ فرمایا، بیٹی توں خوشبو نہیں لیندی۔ بی بی رو پئی ہے۔ فرمایا، کوئی نہ۔ جݙݨ رو پئی ہے، حضور دے ݙاݙے ایویں سر تے ہتھ رکھیا ہے، متھا چمیا ہے، آہدن، بیٹی۔ میݙے تاں ہتھ وچ وی خوشبو اے، میݙے لب تیݙے متھے نال لڳن خوشبو اے، میݙے کپڑے تیݙے کپڑے نال لڳن کپڑے وچ خوشبو اے۔ بی بی آہدی اے، بابا ٻہہ ونڄ، تیکوں میں ݙسینی آں، میں خوشبو نی لئی۔ بیٹی، پھر کیویں خوشبو اے؟ آہدی اے، بابا، کوئی خوشبو نمی لئی۔ جݙݨ دی تیݙے بیٹے دی میں گھر والی بݨی آں، میں پہلے کھوہ توں پاݨی بھرݨ ویندی ہامی، میکوں ڈول چھکݨا پوندا ہا۔ ہݨ جݙݨ دی تیݙی بہو بݨی آں تے عبداللہ دی گھر والی بݨی آں، میں کھوہ دے کنارے تے ویندی آں، جھکا پاݨی کنارے تے آ ویندا ہے تے پاݨی وچوں آواز آندی ہے، توں پاݨی دی محتاج نوی، پاݨی تیرا محتاج ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، واہ واہ، واہ واہ۔ شاباش، شاباش۔ اڄ میں مطمئن ہاں تہاݙے اتے بڑے اچھے انداز وچ تساں سݨ رہے ہو۔ تہاݙی تاریخی محفل مبارک ہووے۔ میرا کریم نبی دی اماں فرمیندی ہے، بابا، میں پہلے ٻکریاں چراوݨ ویندی ہامی، میکوں دھپ لڳدی ہئی۔ ہݨ جݙݨ دی تیݙی بہو بݨی آں، میݙے اتے بادل سایہ کریندا ہے۔ بادل سایہ کریندے، میں رکدی آں، بادل چھتری بݨ کے رک ویندا ہے۔ بادلیں وچوں آواز آندی ہے، آمنہ، اے تیرا کمال نہیں، تیرے آوݨ آلے سوہݨے محمد دا کمال ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ سائیں، اپݨے اوپر ناز کرو، اپݨے اوپر ناز کرو، اپݨے اوپر ناز کرو۔ جو رو رہے ہو، تم ناز کرو کہ اللہ، لوگ اوروں کو روتے ہیں، ہم نبی کی اماں کی عظمت میں رو رہے ہیں۔ جی، جن کے سینے میں ٹھنڈ پڑ رہی ہے، اپنے سینوں پر ناز کرو۔ میں صدقے ہو جاواں، میرے نبی دا پاک دادا فرمیندے، آمنہ، ول ݙسا۔ آہدی اے، بابا، میں پہلے پاݨی بھرݨ ویندی ہامی، میکوں ڈول چھکݨا پوندا ہا، ہݨ ضرورت ہی نہیں پوندی۔ سارے مکے دیاں لڑکیاں پاݨی بھرݨ ویندین، انہاں کوں کنارے تے ونڄ کے گھڑے نال رسی ٻدھݨی پوندی اے، ول پاݨی چھکیندیاں ہن۔ بابا، جیڑھے ویلے میں کنارے تے ویندی آں، پاݨی کنارے تے آ ویندا ہے تے پاݨی وچوں آواز آندی ہے، توں ساقیٔ کوثر دی ماں ہیں۔ جی، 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 جی۔ وہ بندے ہاتھ اٹھائیں جن ہاتھوں کا وارث نبی ہے۔ کیمرہ مین بھائی، آپ ان سب کو کیچ کریں، آج پتہ چلے فسادی کون ہے، میلادی کون ہے۔ آج پتہ چلے چیکر کون ہے، نوکر کون ہے۔ جو ذوق میں بولے وہ موالی ہوتا ہے، جو جوش میں بولے وہ جلالی ہوتا ہے، جو رو کر بولے وہ سوالی ہوتا ہے، اور جو نبی کے ذکر میں دیوانہ بن جائے وہی تو حلالی ہوتا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ سائیں، سائیں، الحمدللہ، الحمدللہ، یہ جعفر قریشی کی جماعت کا عقیدہ ہے۔ عقیدہ بھی نہ چھوڑو، عقیدت بھی نہ چھوڑو، عقیدہ بھی نہ چھوڑو۔ جی، جی، عقیدت بھی نہ چھوڑو، عقیدہ بھی نہ چھوڑو۔ آج آپ اتنا پیارا سن رہے ہیں کہ میرا دل کرتا میں تتلی بن کے پڑھوں۔ عقیدت بھی نہ چھوڑو، عقیدہ بھی نہ چھوڑو، ماہانہ بھی نہ چھوڑو، جریدہ بھی نہ چھوڑو، مشکل بھی نہ چھوڑو، او میاں چنیدہ بھی نہ چھوڑو، اصحاب کی تعریف بھی نہ چھوڑو، پنجتن کا قصیدہ بھی نہ چھوڑو۔ حق ہے، حق ہے۔ واہ، واہ، واہ۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ بابا، بابا، یہ میرا کمال نہیں ہے، یہ تیرے آنے والے پوتے کا کمال ہے۔ اے آمنہ، وہ کیسے؟ فرمایا، بابا، ہم کل کی بات بتائیں آپ کو۔ کہیں تو میں بتاؤں۔ نہیں، آپ کہیں تو۔ ادھر والے، آپ کہتے ہیں میں بتاؤں، حضور کی امڑی کی بات بتاؤں؟ بی بی آہدی ہے، بابا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بی بی آہدی ہے، بابا، 9 مہینے ہو ڳئے تیرے بیٹے دے گھر وچ۔ پہلے مہینے خواب میں اماں حوا بھی آئی تھی، بابا آدم بھی آیا تھا۔ شاباش، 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 شاباش۔ دوسرے مہینے میں نوح نبی بھی آیا تھا، شیث علیہ السلام بھی آیا تھا۔ تیسرے مہینے میں یعقوب نبی بھی آیا تھا، یوسف نبی بھی آیا تھا۔ چوتھے مہینے میں موسیٰ کلیم آیا تھا، اور چھٹے مہینے میں عیسیٰ روح اللہ آیا تھا۔ ساتویں مہینے میں جناب یحییٰ و زکریا آئے تھے۔ آج سے کچھ دن پہلے، کچھ دن پہلے، کچھ دن پہلے، ہم نہیں بولتے، جب تک آپ کی دھڑکن تیز نہیں ہوگی، ہم نہیں بولتے۔ ہم نہیں بولتے، اس وقت بولیں گے جب دھڑکنیں تیز ہوں گی۔ قیمتی ٹوپی پہننے سے کام نہیں بنتا، قیمتی موبائل رکھنے سے کام نہیں بنتا، مہنگی گاڑی سے کام نہیں بنتا، حلالی دل سے کام بنتا ہے۔ شاباش، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ او بی بی فرمیندی ہے، بابا، آج سے کچھ دن پہلے حضرت ابراہیم علیہ السلام بھی تشریف لائے تھے، پھر اسماعیل علیہ السلام بھی آئے تھے۔ وہ کہہ رہے تھے، آمنہ مبارک ہو، جس کے لیے ہم نے دعائیں کی تھیں، وہ شاہکار اللہ کا یار آنے والا ہے۔ آج تو آپ بڑے تلملا رہے ہیں۔ ہاں جی، آپ کے چہرے کا نور ہی بڑھ رہا ہے، نور بڑھ رہا ہے۔ نور کیوں نہ بڑھے، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ ایک، دو، تین، چار، پانچ۔ اللہ سائیں، یہ جو ہاتھ نہیں اٹھا رہے، ان پر بھی راضی ہو جا۔ آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ سید توفیق احمد شاہ صاحب، مرید حسین کو کہیں، اب 8 دن بعد تو ویسے بھی چھٹی ہوتی ہے نا، 7 سال تو میں لگاتار رہی ہوں، اب ایک چھٹی تو ہمیں آپ دے ہی دیں نا۔ آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ تھوڑی آواز دو بھائی، ساؤنڈ والا آواز دو۔ آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ آ گئے، بھائی، بھائی رہو، بھائی رہو، بھائی رہو۔ آ گئے مصطفیٰ، مرحبا، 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 آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا، آ گئے مصطفیٰ، آ گئے مصطفیٰ، مرحبا، مرحبا۔ قبلہ، آ گیا ربیع الاول۔ آج ہم نے آپ کو ایسے خالص میلاد سنانے کی کوشش کر رہے ہیں جیسے آپ ہمیں خالص داد دیتے ہیں۔ آج میں نے مرید کا کہنا نہیں مانا، صرف تمہارا مانا ہے۔ سائیں مہربانی، سائیں مہربانی۔ آ گیا ربیع الاول۔ اللہ، اللہ۔ سائیں تہاݙی سبحان اللہ توں صدقے، ول آ ڳئی 12 دی رات۔ آہا، سبحان اللہ، یہ ہے میلاد۔ واہ بھائی واہ، آ ڳئی 12 دی رات۔ بی بی فرمیندی ہے، میں اپݨے ویڑھے ٻیٹھی ہامی، غیب وچوں آواز آئی ہے، آمنہ، اے پیالہ نوش کر۔ بی بی پیالہ چایا، لب زیادہ سفید ہا، لب نال لائمی برف کنے زیادہ ٹھڈا ہا۔ زبان تے رس پہنچیے تاں شہد توں زیادہ مٹھا ہا۔ جسم آلی اکھ بند تھئی ہے، خرج منی نور، خرج منی نور۔ جسم آلی اکھ بند تھئی ہے، میݙے جسم چوں نور دا ظہور تھئے۔ میں ݙٹھا ہے میݙا لال باکمال بے مثال دنیا تے آ ڳیا ہا، متھا زمین تے ہا، لب ہلدے پئے ہن۔ میں جو چاہیا، پتر دی زبان اپݨے کن نال لئی، میݙا لال آہدا پیا ہا، رب ہب لی امتی۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ رب ہب لی امتی۔ بی بی فرمیندی ہے، ول میݙے دل پاک اچ خیال آیا، آمنہ، ایندی ناف کٹوا۔ لیکن جلے ݙٹھے می ناف کٹی ہوئی ہئی۔ ول میݙے دل وچ خیال آیا، ٻال جیڑھے ویلے دنیا توں آون لبڑے ہوئے ہوندن، میں جو ݙٹھے میݙا محمد طاہر مطہر ہا۔ بھئی کیا بات ہے تہاݙی، اس جملے تے جیڑھے بے اولاد ٻیٹھے وے، اولاد منگ لیوائے دا سائیں، آکھ ݙیوائے اللہ تینوں حضور دا واسطہ سانوں پتر ݙے۔ پتہ نہیں کیندی دعا قبول ہو جاوے۔ بی بی فرمیندی ہے، ول میں سوچیا کہ میں اپݨے یتیم پتر کوں سرمہ پواواں۔ بی بی آہدی ہے، میں جݙݨ اکھاں وچ ݙٹھا، مازاغ دا کجل لا کے آیا ہویا۔ شاباش، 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 سبحان اللہ، سبحان اللہ سائیں۔ بی بی فرمیندی ہے، ول میݙے دل وچ خیال آیا کہ میں کنگھا کراں، انہاں زلفاں بݨاواں۔ جلے میں زلفاں ݙٹھیاں ہن، محمد تیار ہو کے آیا ہا، تیار ہو کے آیا ہا۔ میں لال باکمال میں سینے نال لایا، غیب وچوں آواز آئی، آمنہ مبارک۔ میں آکھے، پتہ نہیں اے کیڑھی بی بی ہے۔ ول ݙوجھی آواز آئی ہے، بیٹی آمنہ مبارک۔ میں آکھے، اے پتہ نہیں کیڑھی بی بی ہے۔ ول تریجھی آواز آئی ہے، مبارک۔ چوتھی آواز آئی ہے، مبارک۔ میں اکھ کھولی ہے، چار عظیم مستوراں ہن۔ میں پہلی دفعہ انہیں دا دیدار کیتا ہے۔ میں سڄے پاسے آلے کنے پچھے، توں کون ہیں؟ او آہدی ہے، بیٹی نہ گھبرا، میں حوا مائی ہاں۔ اے ٻی آلی کنے میں پچھے، توں کون ہیں؟ آہدی ہے، مبارک ہووی، میں ہاجرہ ہاں۔ میں سامݨے آلے کنے پچھے، اڑی توں کون ہیں؟ او آکھے، میں مریم ہاں۔ میں چوتھی کنے پچھے، توں کون ہیں؟ او آکھے، میں آسیہ ہاں۔ اڑی کیویں آئے وے؟ انہاں آکھے، تیݙے لال باکمال دا دیدار کرݨ آیا ہاں۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ادا جو دھوپ میں کھڑے ہو کر سن رہے ہو، اللہ آپ کو سلامت رکھے، اللہ آپ کی زندگیوں میں برکتیں عطا فرمائے۔ سائیں، یہ انتظام تو بھرپور کرتے ہیں، لیکن آپ بھرپور آ جاتے ہیں۔ ٹھیک ہے نا بھائی، آپ بھرپور آ جاتے ہیں اور خود نہیں آتے، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اور یہاں یاد آ گیا مجھے، یہاں دل چلتے ہیں، یہاں تمبو نہیں چلتے، یہاں دیگیں نہیں چلتی۔ خدا دی قسم ہے، میں ہک میلاد ایسا پڑھیا ہا، اڄ توں 16، 17 سال پہلے، میرا میزبان موچی ہا۔ خشک صاحبان تاں سردار ہیں، اللہ انہاں دا بخت ودھایا ہے۔ او موچی ہا، موچی۔ میکوں آہدے ٹائم ݙے، میں آکھیا میں پتہ نہیں ٹائم ݙیواں، توں پتہ نہیں کرایہ وی ݙیندیں کہ کائنا، آپ موچی ہیں۔ اوں آکھے گھبرا نہ، میں سائیں کوں ٹائم ݙتا۔ رات دا جلسہ ہا، تحصیل میلسی دے علاقے وچ، او جی دیگاں کھڑکدیاں پیاں ہن، بیل ذبح پیا تھیندا ہا۔ میں اوکوں سݙیا، میں آکھیا اورے آویں، اوں آکھیا جی۔ او میں آکھیا توں ہائیں تاں موچی، او تیݙی چھوٹی جئی دکان ہے چوک دے وچ، کالونی چوک وچ۔ اوں آکھے گھبرا نہیں سائیں، 11 سال ہو گئے ہیں، روزانہ جو بکری ہوتی ہے اس میں سے میں 10 روپے سے لے کر 100 روپے تک روزانہ آقا کے میلاد کے لیے اکٹھا کرتا ہوں۔ 11 سال مجھے ہو گئے ہیں، آپ میلاد پڑھیں، آج رات میں غریب نہیں ہوں۔ جی میں تقریر کیتی، او میرے اتے پیسے سٹیندا رہ ڳیا تے خدمت کریندا رہ ڳیا۔ ادھا تقریر کر کے میں چلیا آیا۔ چار ݙینہواراں دے بعد میں اس پاسے میری وت تقریر ہووے، ساݙے جنوبی پنجاب وچ اگر بندہ فوت ہو جاوے تاں قل خوانی تے وی تقریر ہوندی ہے۔ اے جیڑھے ساݙے جنوبی پنجاب دے علماء خطباء ہن، انہاں کنے تصدیق کرا گھنو۔ میں حضور ڳیوم نا سائیں، میں ڳیوم تاں میکوں ہک جا تے مل پیا، میکوں آہدے جعفر سائیں میکوں مبارک ݙیو۔ میں کہیا کیڑھی شے دی؟ او کیڑھی شے دی مبارک؟ او آکھے او میلاد۔ میں کہیا او تاں تیکوں مبارک ݙے آیا ہاں۔ آکھے ٻئی مبارک ݙے۔ میں کہیا ول میلاد کرو وائیں۔ او آکھے کو، تے میں کہیا مبارک کیڑھی؟ او آکھے سائیں پیر کو آپ نے میلاد پڑھا تھا؟ میں کہیا پڑھا تھا۔ آکھے جمعرات کو میں عشاء کی نماز پڑھ کے سویا ہوں، سرکار مجھے دیدار بھی کرا گئے ہیں۔ سائیں مجھے دیدار بھی کرا گئے۔ اللہ آپ کو دیدار کرائے۔ اللہ دی قسم ہے، میرے پیراں تلوں زمین نکل ڳئی۔ میکوں آہدا ہے، ادا، میکوں حضور دیدار کرا ڳئن، نالے میلاد دی مبارکباد وی ݙے ڳئن۔ مزہ تاں اے ہے، تساں دٻی خشکل کوں مبارک ݙیندے وے، کاش انہیں کوں حضور دیدار کرا کے مبارک ݙے۔ اللہ اکبر، اللہ اکبر سائیں، اللہ اکبر۔ شادی سے زیادہ خرچہ ہر سال ان لوگوں کا ہوتا ہے۔ میں کیویں پڑھاں؟ بی بی آہدی ہے، کیویں آئے وے؟ انہاں آکھیا، آمنہ، تیݙے لال باکمال دا دیدار کرݨ آیا ہیں۔ بی بی آہدی ہے، اے دیدار کرو۔ بی بی آہدی ہے، میں جو لال کوں چایا، اماں حوا وی نزدیک آئی ہے، اماں ہاجرہ وی نزدیک آئی ہے، آسیہ سیݨ وی نزدیک آئی ہے، مریم وی نزدیک آئی ہے۔ سارے چایا، میں آسیہ توں پچھا، اے آسیہ، تیں کینوں پالیا ہے؟ انہیں آکھیا، میں کلیم کوں پالیا ہا۔ میں آکھیا، ݙسا آسیہ، تیرا کلیم سوہݨا ہا یا میرا یتیم سوہݨا ہے؟ بی بی آسیہ آہدی ہے، آمنہ، میرا کلیم سوہݨا ہا، او جلال وچ اعلیٰ ہا، تیݙا محمد جمال وچ وی اعلیٰ ہے، کمال وچ وی اعلیٰ ہے، خیال وچ وی اعلیٰ ہے۔ او تیݙا محمد شان وچ اعلیٰ ہے۔ میں ول ہاجرہ توں پچھے، ہاجرہ سیݨ، تیرا گھر والا خلیل اللہ، تیرا پتر ذبیح اللہ، میݙا پتر کیویں ہے؟ بی بی ہاجرہ آہدی ہے، میݙا گھر والا خلیل اللہ، میݙا پتر ذبیح اللہ، تیݙا لال حبیب اللہ۔ شاباش، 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 شاباش۔ مرید ایہے جیہاں ول منظر نہیں بݨنا۔ بی بی آہدی، اماں حوا توں ݙسا، تیݙا گھر والا اللہ دا نبی ہا، خلیفۃ اللہ ہا، میݙا محمد کیویں ہے؟ بی بی حوا فرمیندی ہے، میݙے کنے کیا پچھدی ہیں؟ ساری کائنات ہک پاسے، محمد دی بات ہک پاسے۔ واہ، واہ، واہ۔ شاباش، شاباش، شاباش۔ محمد کریم دی بات ہک پاسے ہے، ساریاں نیڑے ہو ڳئیاں۔ انہاں جیڑھیاں چار لائناں پڑھیاں ہن، او اگر اجازت ݙیو تاں میں پڑھاں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہیں، اگر آکھو تاں میں پڑھدا سرکار، ورنہ ضروری نہیں، اگر آکھو تاں میں پڑھدا۔ تہاݙی اجازت ہے میں پڑھاں چا؟ اے فیض ہے جہان مصطفیٰ دا۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان۔ ٹائم ہے نا سائیں، ٹائم ہے نا؟ ہاں، ٹائم ہے، مہربانی۔ اے فیض ہے جہان تے حضور مصطفیٰ دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا۔ اے فیض ہے جہان تے حبیب مصطفیٰ دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا۔ سارے میرے نال پڑھو، جشن سنا نہیں جاتا، جشن منایا جاتا ہے۔ جیسے 14 اگست مناتے ہو نا، ایسے نبی کا جشن بھی منایا کرو۔ ضروری تو نہیں کہ میں دبی خشک والے سبحان اللہ کہیں، آپ صرف دیکھیں گے، نہیں، سارے۔ اے فیض ہے جہان تے، اے فیض ہے جہان تے حضور مصطفیٰ دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا۔ ساری کائنات وچ مصطفیٰ دے راج ہن۔ ساری کائنات وچ مصطفیٰ دے راج ہن۔ انبیاء تے اولیاء آپ دے محتاج ہن، آپ دے محتاج ہن۔ طالب اللہ پاک وی ہے آپ دی رضا دا، حبیب کبریا دا۔ حبیب کبریا۔ شاباش۔ اگر آپ جیت رہے ہیں، ہاتھ اٹھانے کے مقابلے میں آپ جیت رہے ہیں۔ حبیب کبریا دا۔ حبیب کبریا دا۔ اے فیض ہے جہان تے حضور مصطفیٰ دا، حبیب کبریا دا، حبیب حضور، اے شعر بڑا پیارا ای وے، جیڑھے ویلے میں پڑھدا، میݙا بڑا ہاں ٹھردے، میں پڑھدا ضرور ہاں۔ آفتاب ہووے یا ستارے ماہتاب ہن۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ آفتاب ہووے یا ستارے ماہتاب ہن، مصطفیٰ دے نور توں اے سارے فیض یاب ہن۔ مصطفیٰ دے نور توں اے سارے فیض یاب ہن۔ چاننا جہان تے، چاننا جہان تے حضور دی ضیاء دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا۔ اے فیض ہے جہان تے حضور مصطفیٰ دا، حبیب کبریا دا، حبیب کبریا دا۔ اللہ پاک تہاکوں میکوں سلامت رکھے۔ تہاݙا میݙا بیٹھݨا ٻولݨا قبول کرے۔ جی میں پڑھدا مولا علی دے قصیدے دی بارہا فرمائش ہے، بلکہ فرمائش نہیں، آرڈر ہے۔ خان پور مہر توں ہک مہر صاحب آیا ٻیٹھے، او آکھے، ادا 5 سال آپ کو ہو گئے، آپ میری فرمائش پوری نہیں کرتے، آج پھر آپ ادھر سے گزر کے دکھانا۔ میں کہ سائیں میں پڑھتا ہوں، ٹھیک ہے، اے محبت ہے سائیں، اے محبت ہے۔ تے او قصیدہ ہے کہ ساکوں مولا علی سرکار دا قصیدہ سݨاؤ۔ علی جنہاں نوں پچے، ذرا تھوڑا مسکرا کے دکھاؤ۔ ہاں۔ 11ویں والے دی کرامت وی سݨا۔ اے جی دستگیر، اے جی دستگیر۔ آکھو سبحان اللہ۔ اچھا، اے عظیم دا بابا پیا آہدے، دعا کرو اللہ اے ساݙیاں آفتاں، ساݙیاں مصیبتاں ختم فرماوے۔ کیسا عظیم آدمی ہے، عظیم دا پیو جو ہویا، عظیم ہی ہویا نا۔ ٹھیک ہے نا جی؟ او آہدا ہے، سارا سیلاب، سارا جیڑھا دریا خراب کیتا ہے، تساں دعا کرو اللہ بے گھراں نوں ولا گھر عطا فرماوے۔ آمین، آمین۔ سائیں، ابھی میں 1 کلاک سے اوپر بول چکا ہوں، آپ نے گھڑی دیکھی نہیں ہے، آپ کو پتہ ہی نہیں لگا۔ ٹائم گزر گیا ہے نا سائیں۔ ہم ادھر ادھر نہیں دیکھتے، ہم نبی نبی کرتے ہیں، لوگ گھڑی دیکھنا بھی پھر بھول ہی جاتے ہیں۔ میں کرتا ہوں سائیں، آپ کی فرمائش بھی پوری کر، تھوڑا پیچھے تھوڑا ہو جاؤ سائیں، ہوا روک دیتے ہیں آپ، ہوا روک دیتے ہیں، ہوا روک دیتے ہیں۔ آکھو سبحان اللہ۔ علی علی ہے۔ کئی کئی بندے ایسے ہوتے ہیں نا جی، جیسے روح افزا کا سیرپ ہوتا ہے نا، روح افزا کا شربت، اس میں روح نہیں ہوتی، افزا ہوتا ہے۔ ٹھیک ہے نا جی، ایسے ہے نا جی، یعنی کہ روح افزا میں روح نہیں ہوتی، افزا ہوتا ہے۔ ایسے آپ خان پور مہر کی دکان پہ چلے جائیں، مٹھائی والی دکان پہ، گلاب جامن لینا، تو اس میں گلاب نہیں ہوتا، صرف جامن ہوتا ہے۔ اچھا، آپ KLP پہ چلے جائیں بڑے روڈ پر، تو وہاں چپل کباب ملتے ہیں، وہ چپل نہیں ہوتی، صرف کباب ہی ہوتا ہے۔ جیسے چپل کباب میں چپل نہیں ہوتی، ایسے گلاب جامن میں گلاب نہیں ہوتا، ایسے روح افزا میں روح نہیں ہوتی۔ کئی ایسے بندے ہیں جن کو جنت کا شوق ہے، مگر ان میں صدیق نہیں ہوتا۔ سبحان اللہ۔ نہیں، مزہ نہیں آیا۔ جنت جانے کا شوق ہے، مگر صدیق اکبر ہی نہیں ہے۔ جنت جانے کا شوق ہے، مگر فاروق اعظم ہی دل میں نہیں ہے۔ ایسے چندرے ہیں سائیں، میں کیا کروں، جنت جانے کا شوق ہے، مگر عثمان کا حیا ہی نہیں ہے۔ سبحان اللہ۔ جنت سیدھا جانا چاہتے ہیں، مگر یہ نہیں پتا یہ جو جنت کے چیئرمین ہیں، یہ علی کے پتر ہیں۔ اسی لیے سنی، تیرے عقیدے کو سلام ہے، تیرے سینے کے اندر صدیق کی صداقت بھی ہے، تیرے سینے میں عمر کی عدالت بھی ہے، تیرے سینے میں عثمان کا حیا بھی ہے، تیرے سینے میں علی کی ولایت بھی ہے۔ آپ بولیں گے مجھے خوشی ہوگی، ہمارے سینے میں حسین کی تابعداری بھی ہے، امام حسن کی جان نثاری بھی ہے۔ اور یہ ہمارے سینے ہیں۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد، میرا لاشہ بھی کہے گا الصلاۃ والسلام۔ وہ ایک پہلوان بیٹھا تھا، اس کے 40 شاگرد اس کو نا، اس کی مالش کر رہے تھے اور کہہ رہے تھے، ہمارے پہلوان جیسا کوئی پہلوان نہیں۔ تھک تو نہیں گئے؟ نہیں، تھک گئے ہو تو پھر بس کرتے ہیں نا۔ پھر صاحبزادہ صاحب اور سید بیٹھا ہے، باپ بیٹا بیٹھے ہیں، چلو ہمارے لیے دعا کریں گے۔ مرید، وہ جو پہلوان تھا نا، اس کے شاگرد جو تھے، وہ اس کی مالش کر رہے تھے، کہہ رہے تھے، ہمارے پہلوان جیسا کوئی پہلوان نہیں، ہمارے پہلوان جیسا کوئی پہلوان نہیں۔ ہمارا پہلوان تو 40 پہلوانوں کا اکیلا مقابلہ کرتا ہے۔ اچانک ایک آدمی گزرا، اس نے کہا، تم نے پھر علی کو دیکھا ہی نہیں۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ علی کو دیکھا ہی نہیں ہے۔ پہلوان نے کہا، وہ کون ہے علی؟ کون ہے علی؟ وہ کہ بابا آرام سے نام لو، اس کا نام بھی بندہ وضو کر کے لیتا ہے۔ اس نے کہا، وہ کہاں رہتا ہے؟ اس نے کہا، وہ آیا تو کعبے میں تھا، مگر اب مدینے میں رہتا ہے۔ وہ کہ وہ کون ہے؟ اس نے کہا، وہ کون ہے؟ اس کی اگر طاقت پوچھنی ہے تو پھر یہودیوں سے جا کر پوچھو۔ اس نے مرہب ختم کیا، اس نے خندق میں عمرو بن عبد ود کو ختم کیا۔ او جی، پہلوان کو تو بابا سائیں غصہ آ گیا۔ وہ اپنے چند چمچے کڑچھوں کے ساتھ مدینے پہنچا۔ علی مولا بیٹوں کے درمیان بیٹھا تھا، کہنے لگا، تو علی ہے؟ فرمایا، الحمدللہ۔ اور تو علی ہے؟ فرمایا، الحمدللہ۔ کہنے لگا، میرے سے کشتی کر۔ فرمایا، کشتی کر لیں گے، پہلے علی کا لنگر تو کھاؤ۔ میں قریشی ہاشمی ہوں، ہم مہمان نواز ہیں، پہلے کھلاتے پلاتے ہیں، پھر جو آپ کہیں گے ہم آپ کا دل نہیں توڑیں گے۔ آپ نے اس کو کھانا کھلایا۔ کہنے لگا، سائیں، میں تو اپنے گھر میں دو دو بکرے کھاتا تھا، یہاں پر تو میں نے دو روٹیاں کھائی ہیں، میں فل ہو گیا ہوں۔ فرمایا، جس نے روٹی پکائی ہے وہ بتول کی کنیز فضہ ہے۔ جی، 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 او بندے ٻولن جیڑھے جاڳ رہے ہیں۔ فرمایا، وہ نمازن فضہ ہے، وہ تہجد گزار فضہ ہے۔ سائیں، میں تو رج گیا ہوں، آپ میرے سے کشتی کریں۔ اب یہاں پر جو ہے نا جی، جعفر قریشی کیسے پڑھے؟ بہرحال سن آپ بڑا خوبصورت رہے ہیں۔ آپ نے فرمایا، میں کشتی کروں؟ اس نے کہا، سائیں، آپ کشتی کریں۔ آپ نے فرمایا، تم ایک بچے سے کشتی کر لو، وہ جیت گیا تو میں جیت گیا، وہ ہار گیا تو میں ہار گیا۔ اس نے کہا، جی وہ بچہ کون ہے؟ آپ نے فرمایا، کہاں ہے ہمارا غازی عباس؟ سبحان اللہ۔ فرمایا، تو اب آئے گا؟ اس نے کہا، سائیں، یہ 12 سال کا بچہ میرے ساتھ مقابلہ کرے گا؟ فرمایا، تجھے اس کا پتہ نہیں ہے، یہ عباس ہے۔ تو نے اس کا مٹیریل دیکھا ہے، اس کی نسبت نہیں دیکھی، اس کو سکھانے والا خود شیر خدا ہے۔ آؤ جی، آپ نے غازی کو کہا، غازی گھبرایا ہی نہیں، غازی کے ادا ماتھے پہ پسینہ بھی نہیں آیا۔ کیوں نہیں آیا؟ گدڑ کا بچہ گدڑ ہوتا ہے، گاؤں کا بچہ گابا ہوتا ہے، بکرے کا بچہ لیلا ہوتا ہے، شیر کا بیٹا شیر ہوتا ہے۔ سبحان اللہ۔ یہ جو پیچھے کھڑے ہیں، یہ پیسے شیسے پھینکتے ہیں، سبحان اللہ بالکل بھی نہیں کہتے۔ یہ پیسے بھی مار دیتے ہیں، سبحان اللہ نہیں کہتے۔ بھئی چلو ہم سبحان اللہ کہیں، مولوی بیچ بیچ میں سانس بھی نکال لے گا، نہیں، یہ کہتے ہیں مولوی مر جائے۔ ٹھیک ہے نا جی، ہم مر بھی گئے تو ہم نبی نبی کرتے ہی مریں گے، ہم کون سا حلوہ کھاتے مریں گے؟ توجہ ہے کہ کوئی نہ؟ آپ نے فرمایا، غازی، جی ہووی اللہ راضی۔ فرمایا، اس کے ساتھ مقابلہ کرو، اس کا نام اشہل ہے، الف شین ہے لام، اشہل، اس کے ساتھ مقابلہ کرو۔ غازی عباس میدان میں پہنچا، سامنے کھاڑا تیار ہے۔ کشتی سے پہلے آپ نے فرمایا، بھئی میرے ساتھ سلام کرو۔ اشہل نے سلام کیا، بس علی نے پھر اصل میں آپ کے زرداری صاحب سیلاب میں اتنا بھاگے ہیں، اتنی خدمت کی ہے، آپ تھک گئے ہیں ان کی وجہ سے، اسی لیے آپ سبحان اللہ نہیں۔ سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ، صحیح، ٹھیک ہے، آپ تھک گئے ہیں نا بھائی، تھک گئے ہیں، بس تھک گئے ہیں تو خیر ہے۔ حضرت غازی عباس نے اشہل کے ہاتھ میں ہاتھ ڈالا، علی نے اشارہ کیا، بعد پھر اشارہ کیا، پھر اشارہ کیا، پھر غازی نے ایسے ہاتھ دبایا۔ اس نے کہا، یا علی، ہم ہار گئے۔ ہائے، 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 سبحان اللہ۔ نسیم شاہ کے چھکے میں بولنا اور ہے، غازی کے ذکر میں بولنا اور ہے۔ جی، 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 کیمرہ مین سائیں حیران ہویا بیٹھا ہے بھئی مولوی کوئی انہوں نے چیمپئن بلایا ہے۔ ویسے آپ کا ہمارا سر بھی ملتا ہے، دیکھو نا، ادھر بھی نہیں، ادھر بھی کچھ نہیں ہے۔ میں قربان ہو جاواں، میرے غازی عباس نے ہاتھ دبایا، اس نے کہا، میں مان گیا، جس کا بیٹا اتنا طاقتور ہے، وہ علی کتنا طاقتور ہے۔ جی، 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 اس نے کلمہ پڑھا، سید زادہ، صاحبزادہ، کلمہ پڑھا، اس نے علی کا نعرہ لگایا، اس نعرے کو دبی خشک میں جعفر قریشی نے سنایا۔ نعرہ لگا کے کہتا ہے، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا۔ او ہے جنتی جیڑھا تابعدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا۔ سوہݨے آقا دی زبانی، علی حق دی نشانی، سوہݨے آقا دی زبانی، علی حق دی نشانی۔ کیویں کریسیں توں منکر، کیویں کریسیں توں منکر انکار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا۔ آج میرے ساتھ میرا بھتیجا آیا ہے سائیں، اس نے مجھے کہا ہے، میں نے سندھ بھی دیکھنا ہے، میں نے قصیدہ بھی پڑھنا ہے۔ تو وہ میرا بھتیجا آیا ہوا ہے، میرا دل ہے آپ اس کو دعا بھی دیں، سفر بھی اس نے بڑا کیا ہے۔ دو شعر پڑھیں، سید زادہ دعا بھی کرے گا، ٹھیک ہے نا سائیں؟ اللہ ان کو سلامت رکھے، اللہ سب کی حاضری قبول فرمائے۔ سائیں پڑھو، پڑھو، دو شعر پڑھو، ماشاءاللہ، سارے خدمت کرنا جی اس بچے کی۔ ہے کوئی